مجلس دا آغاز اپݨے ورد توں، اپݨے وظیفے توں شروع کردا۔ علی کا پیار رہے۔ پیار رہے۔ پیار رہے۔ صدقے جاواں، کیݙا سوہݨا ناں۔ یا علی۔ علی کا پیار ہے، جی میں پیا۔ علی کا پیار ہے، بسم اللہ مرشد۔ جی او سائیں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ علی کا پیار ہے۔ جی وفا۔ حیاتی ہووے۔ علی کا پیار ہے، روح و بدن کا اجلا پن۔ تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں۔ جوانیاں ماݨو، تیری سمجھ میں سمائے بھلا یہ راز کہاں۔ تجھے علی، علی، علی۔ بسو پئے۔ تجھے علی، علی، تجھے علی سے محبت نہیں، نہ کر سجدے۔ تیرا بدن ہی نجس ہے، تیری نماز کہاں۔ بسم اللہ جی۔ ملنگ لکھتا ہے فکر محمد کی وفا کے۔ جیویں پیا۔ زندگی ہووے بھائی۔ علی کرو اللہ کی عبادت تم سدا۔ در ولائے علی پہ جمع ہو جاتی مخلوق ساری۔ کبھی خوش نہ ہوتا خدا بھی جہنم کو بنا کے۔ نعرہ تکبیر۔ نہیں، نہیں، انج نعرہ سݨاؤ گا، خالق اکبر دا نام بلند ہے، ساریاں دی عبادت ہو جاوے۔ نعرہ تکبیر۔ جیو بھائی بھائی۔ نعرہ رسالت۔ حیاتی ہووی۔ زندگی ہووے۔ پیر میرے دا دنیا تے، جیندا کھاواں اوندے گیت گاواں۔ پیر میرے دا دنیا تے نہیں کوئی موجود جواب۔ ٻولو یار۔ جیندا ہر کردار مزمل بݨدا ہے، یاسین بݨے ہر بار۔ ٹھیک ہے۔ تے جیندے ٻالاں دا۔ جیو پئے۔ جنت دے پتر نوابے، حد مک ڳئی ہے، حد مک ڳئی ہے، حد مک ڳئی ہے۔ جیڑھا او تکݨ ثواب۔ بسم اللہ جی۔ اے زمانے کی مشکل، سݨنا بھائی، حکم ہئی مسدس دا، او لالا میرا سوزی ملنگ نال کوئی نہیں، ناصر۔ اس واسطے تے ایݙے وݙے جلسے اچ بندے نوں سیاݨا ہوݨا چاہیدا ہے، اپݨی کمی نہیں وکھاݨی چاہیدی۔ زمانے کی مشکل کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ سارے بولو بھائی۔ اللہ بغیر مقصد دے کوئی شے نہیں بݨائی۔ بولو نا۔ اللہ بغیر مقصد دے کیڑی بھی نہیں بݨائی۔ ٹھیک ہے، اس اللہ نے علی نوں کیوں بݨایا ہے؟ ملنگ مزاج لوگ بیٹھے ہو۔ زمانے کی مشکل کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ تہاݙے ویڑھے وسے۔ کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ زمانے کی مشکل کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ زمانے کی مشکل۔ توجہ ہے؟ علی مرتضیٰ کو بنایا گیا ہے زمانے کی مشکل کشائی کی خاطر۔ دعویٰ کیتا ہے، دلیل نہ ݙیواں، ڳل جچدی نہیں۔ ذاکر پراݨا، ضلع منڈی بہاؤالدین، دعویٰ کیتا ہے، دلیل پیا ݙینا، دلیل غلط ہووے، منبر توں لہا چھوڑ، جے دلیل سچی ہووے تے وت کوڑیا علی نوں سوچ نہیں، علی نوں من۔ اب بولو نا۔ علی مرتضیٰ کو بنایا گیا ہے زمانے کی مشکل کشائی کی خاطر، علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ عرض پیا کردا، دلیل پیا ݙینا، زمانے کی مشکل کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ زمانے کی مشکل کشائی کی خاطر علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ علی مرتضیٰ کو بنایا گیا ہے۔ یہی تو وجہ تھی کہ بستر نبی پہ علی لافضا کو سلایا گیا ہے۔ جیو پئے، جیو پئے۔ بسم اللہ۔ میریاں سوچاں توں ڈھیر سوہݨا پئے سݨدے ہو۔ بہت پیارا جیہا شعر۔ شب معراج۔ اے واقعہ تیرے بچیاں نوں وی یاد ہے۔ مرشد توجہ۔ سارے واقعہ ڄاݨدے ہو۔ گفتگو دے دوران پردے دے اندروں ہک ہتھ ظاہر ہویا۔ بولو بھائی۔ خالی ہتھ نہیں، نشانی والا ہتھ، مندری والا ہتھ۔ حیاتی ہووی میرے پاسے، زندگی ہووی۔ نبی نے ہتھ نوں ہتھ نال ملایا تے عرض کیتا، خالق، اے ہتھ تیرا ہے؟ توجہ چاہساں۔ محبوب پریشان ہو ڳئی ہیں، ہتھ ویکھ کے گھبرا ڳئی۔ خالق، پریشان اس واسطے ہاں، ہتھ وکھایا ہی، چہرہ چا وکھایا، ہتھ وکھایا ہی۔ سوہݨا، اے عام ہتھ نہیں، اے میں تینوں بلایا اسے واسطے کہ ہتھ ویکھنا ہے۔ ہݨ قیمت کے پیندے ہو؟ تینوں بلایا ہی اسے واسطے، تنہائی اچ، تخلیے اچ، نعتاں پڑھنا ہے، تعریفاں کرینا ہے، تے ساتھ اعتراض کرینا ہے جی نبی دی تعریف نہیں کریندے۔ منڈی آلے آؤ، پرے توں ہتھے، انصاف توں ہتھے، شرم کر لائے، دل ٹھر جاوے تے کنجوسی نہیں کرنی۔ عرض پیا کردا، تیرے ورگا جڳ تے نادان کوئی نہیں، تیرے ورگا جڳ تے نادان کوئی نہیں، تیرے ورگا جڳ تے نادان کوئی نہیں، تینوں لاچی آہدے عمران کوئی نہیں۔ کجھ شرم کر لے، کجھ شرم۔ ٻولو تے سہی۔ بھلا انہیں بھائی، سݨدے رہندے ہو نا؟ کملی آلا، اے کالی کملی دی تعریف چا کرے تے جائز ہے۔ اسی کالا چولا چا پاویے تے بدعت ہے۔ ٻولو تے سہی نا۔ شعر سݨنا بھائی، دل ٹھر جاوے تے دعا کر دیوے۔ عرض پیا کردا، کالی کملی آقا دی جڳ تے بلائی ہے، کالی کملی آقا دی جڳ تے بلائی ہے، کالی کملی آقا دی جڳ تے بلائی ہے، جتھے پڳڑی تے چادر بھلائی ہے۔ کجھ شرم کر لے، کجھ شرم کر لے۔ کشمیر لائی کالے جھنڈے اُچیندے، کشمیر لائی کالے جھنڈے اُچیندے، کشمیر لائی کالے جھنڈے اُچیندے، غازی دے علماں تے پابندیاں لیندے۔ کجھ شرم کر لے، کجھ شرم کر لے۔ جیو پئے۔ میری توقع توں زیادہ تساں سماعت فرمایا۔ ہک حکم دی تعمیل میں جناب نوں سݨا کے تھوڑا جیہا مسائل تے شاہ صاحب نوں ٹائم پیا ݙینا۔ ہک سوہݨی صلوات سݨاؤ نا تہاݙے بچے جی۔ بسم اللہ کرا۔ پڑھو صلی اللہ سارے جڳ تے مصطفیٰ آئے۔ سݨنا ہے بھائی۔ صلی اللہ۔ آکھو نا سبحان اللہ۔ سائیں عارف دے حکم دی تعمیل پیا کردا۔ ساݙا بزرگ عزادار بابا سد شاہ جی حکم دی تعمیل اچ کئی جڳ نوں کئی جڳ نہ ڄاݨن۔ سخی سلطان باہو میرا گواڈھی ہے سائیں، میرا پڑوسی ہے، ہمسایہ ہے، 14 کلومیٹر دور ہے۔ تے گھر دیاں ڳلاں گھر دے ڄاݨدے۔ اے کوڑے نوں کے پتہ سلطان باہو کے لکھیا ہے۔ تیری حیاتی ہووے۔ کئی جڳ ہن، کئی جڳ نہ ڄاݨن۔ ہݨ ضلع منڈی بہاؤالدین، میں کے سݨائی تہانوں، جاڳیا کون ہے؟ تے سلطان باہو آکھیا کہیں نوں ہے تے سݨایا کہیں نوں ہے۔ منبر دی قسم، ہک بات ضرور کرساں سائیں، سلطان باہو دی ڳل سمجھی اساں ہے تے منی وی اساں شکل ہے۔ اے انہاں بھراواں منیا ہے، نہ سݨیا نے، اونوں منیا کوئی نہیں نے۔ ہݨ پرے توں ہتھے منڈی آلیو، سلطان باہو نوں منیندے نے، تے جینوں او منیندا ہے، اونوں ڄاݨدے ہی نہیں۔ کلام سلطان باہو دا ہے، پڑھدا فریدکا ہے، مجمع منڈی دا ہے، لفظ ہک ہے، کئی جڳ نوں کئی جڳ نہ ڄاݨن، کئی جاڳدیاں ای ستے ہو۔ ٻولو نا، کئی جاڳدیاں ای، جوانیاں ماݨے، کئی جاڳدیاں ای ستے ہو کئی جاڳدے آئیں۔ فقیر کے آہدا ہے، کی ہویا؟ کی ہویا جے الو جاڳے؟ نا۔ ہائے، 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 ہائے۔ بسم اللہ، بسم اللہ جی۔ کی ہویا، ہویا بسم اللہ جی، بسم اللہ۔ کی ہویا؟ بسم اللہ سائیں جی، بسم اللہ۔ کیا کہنے؟ بزرگ۔ قربان۔ شہر رسول نگر دی پہچان ہے۔ کی ہویا، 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 کی ہویا؟ ہا جے الو جاڳے۔ بسم اللہ جی۔ خیریو، صرف جاڳے نہیں، لیندے ساہ اپٹھے۔ پڑھو صلی۔ رنگ میرا اپݨا ہے۔ سݨنا ہے جی۔ پڑھو صلی علی سارے جڳ تے مصطفیٰ آئے۔ پڑھو صلی علی سارے جڳ تے سارے حلالی، حلالی مل کے حیدری۔ علی سارے جڳ تے مصطفیٰ آئے۔ جڳ تے مصطفیٰ آئے۔ جاڳو۔ بولو نا۔ پڑھو صلی علی سارے جڳ تے مصطفیٰ۔ جڳ تے مصطفیٰ آئے۔ لتھا بے وس پر۔ جیو بھائی، پڑھو صلی علی سارے جڳ تے مصطفیٰ آئے۔ پڑھو صلی علی سارے جڳ تے مصطفیٰ آئے۔ جن کیتے جہاں بݨیا، اڄ او بادشاہ آئے۔ جیو بھائی۔ بسم اللہ جی۔ ضلع منڈی بہاؤالدین دے شیعہ سنیو۔ بسم اللہ جی۔ پتر جیونی۔ بسم اللہ۔ بسم اللہ جی۔ حیاتی ہووی۔ عدل کریں تے تھر تھر کمبن۔ اچیاں شاناں والے ہو۔ در ماہ ربیع الاول نبیوں کا سلطان آیا۔ جس کے قلب پہ اللہ کا پاک قرآن آیا۔ جشن مصطفیٰ میں، اچھا، بسم اللہ۔ جشن مصطفیٰ میں سرور لینے۔ جی ہاں چودھری۔ ملائکوں کے ہمراہ خود رحمان آیا۔ نعرہ جیویں بھی آوائی۔ نہیں، نہیں، خالق اکبر، نہیں۔ بنا سوہݨا نعرہ۔ بادشاہ، نہیں پڑھنا کسے نے۔ حیاتی ہووی۔ فضل کرے تے بخشے جاون، میں نہیں جو حسین دا ذاکر ہاں۔ ملاں ورگے منہ کالے ہو۔ ٻولو یار، اتھے ختم، اڳے جاندا ہی نہیں۔ اوئے اڳے سپ لڑدا ہی۔ اڳلی ڳالھ ہی کرنا۔ کلام سلطان باہو دا نہ ہووے، میرا قتل واجب۔ جیڑھا نہ منے، اوندا پیو کوئی نہیں۔ سخی فرمائندا ہے، جنت ویسن جنت ویسن، عیش کریسن او، الا المودۃ والے ہو۔ مرشد، ہݨ فیصلہ میرا نہیں، فیصلہ سلطان باہو دا ہے۔ سخی کے فرمائندا ہے، بن حب حیدر، بن حب حیدر، جنت نہیں ملݨی او، کیا سہرے، کیا سالے۔ بولو۔ بسم اللہ جی۔ اچھا جی، بسم اللہ جی۔ اچھا بابا جی۔ بن حب حیدر، حیدر، بن حب حیدر، جنت نہیں ملݨی او، کیا سہرے، کیا سالے ہو۔ پڑھو صلی۔ ہاں منڈی والے آؤ، ارمان اس ڳل دا ہے۔ کلمہ پڑھ کے کٹھا نے بتول دے پتر۔ او میرے سنی بھراواں، مسلماناں دھوکا کیتا ہے سیداں نال۔ بسم اللہ کر۔ لایا میرے سر تے قرآن رکھ۔ بھین تے بھرا دا زوارا بھائی جان۔ پرانا ذاکر ہاں۔ 44، 45 سال the service. میرے سنی بھرا بیٹھے ہو۔ او سنیا، اے قرآن ہے۔ اس وچ پاک محمد دیاں دھیاں دا نام، پاک نبی دا نام قرآن ہے۔ قرآن میرے سر تے۔ قسم شاہ جی کیوں چائی اے مرشد پاک؟ سنی بھراواں واسطے، رواوݨ واسطے نہیں۔ مسلمان قسماں تے یقین کریندا ہے۔ قرآن سر تے، غلط آکھاں مجرم ہوواں، قبر نصیب نہ ہووے، نبی میری شفاعت نہ کرے۔ تینوں واسطہ قلم محمد دا، واسطہ اتنی سپاریاں دا، منگوا کتاباں، کر مطالعہ، پڑھ تاریخ۔ کربلا اچ ہک نہیں، دو نہیں، 100 نہیں، 1100 قاریاں جنہاں فتویٰ، لٹ لو برقع علی دی دید۔ او قاریاں کٹھا ہئی بتول دے پتر۔ بسم اللہ کراں۔ علامہ جاڑا صاحب آکھیا، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھݨ والے علی ولی اللہ دا گھر اجاڑیا ہے۔ بھائی فرمیندے ہن، علامہ جاڑا صاحب فرمیندے ہن، لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھݨ والیاں نے علی ولی اللہ دا گھر اجاڑیا ہے۔ نہ پڑھے نا کلمہ، دھوکا کیتا نے سیداں نال۔ ہک ٻئے نوں آہدے ہن، جلدی مارو، جمعے the time پیا ہوندا ہے۔ رو پیو، ڈھیر نہیں پڑھنا۔ ہک ہنج آ پوے، سفر کر کے آیا تے مکاݨی ٻیٹھے ہو، پرسہ جھلیا ہے، دعا منگدا آمین آکھیا ہے۔ او میریاں دھیاں بھیݨاں مرشد زادیاں، تہاݙی کنیز دا پتر دعا منگدا آمین آکھیا ہے، شالا کہیں ماں دا جھولی آلا نہ مرے۔ کیا بات۔ او ماں جیندیاں مر ویندی ہے، جیندا جھولی آلا مر جا۔ کیا بات۔ ہک ہور وی دعا منگو، شالا بھیݨ دے سامݨے بھرا مریوے نہیں۔ استاد بھٹی، احمد بخش بھٹی، سلطان ذاکر، انہاں دا شاگرد ہاں، ہک بات انہاں دی کردا۔ او فرمیندے ہن، بھرا مر جائے، بھیݨ دور پرنی ہوئی ہووے، اطلاع ݙیندے ہو، جلدی آ، ماݨ مک ڳئے نی۔ بھیݨ ٹردی ہے تاں روندی ہے، میت آوے تاں روندی ہے۔ انتظار کریندن بھیݨ دا، متاں آندی ہووے۔ بھیݨ آ ونڄے، بھیݨ دی کوک نکلدی ہے، جھاہ نکلدی ہے۔ لوگ آہدن، یار میت چھوڑ ݙیو، وارث آ ڳئی ہے۔ ہݨ بھیݨ دی مرضی، جیویں رووے، ماتم کر کے رووے، ویݨ کر کے رووے، وال کھول کے رووے۔ کوئی تاں سنی ٻیٹھی ہوسی، او سنی بھراواں، رکھو سر تے قرآن تے مینوں مطمئن کرو، جݙݨ بھیݨ ویݨ کریندی ہے، کئیں مسلمان منع کیتا ہے اینوں چپ کراؤ؟ ٻولو، کئیں روکیا ہے؟ اے کیوں روندی ہے؟ مینوں قرآن دی قسم ہے، عام بھرا مر جائے، بھیݨ رووے تے توں تسلیاں ݙیویں، پیار کریں، حوصلے ݙیویں۔ لایا قرآن میرے سر تے رکھ، ہک بھیݨ کھلوتی 70 قدم تے، سر تے قرآن چائی کھڑی ہے، ہتھ بنھ کے آہدی ہے، نہ مار میرا تسا بھرا۔ کیا بات ہے۔ ہک ویݨ سݨاواں چا، اللہ جنت جا ݙیوے بابے 38 آلے نوں۔ کیݙے کیݙے ذاکر ٹر ڳئے، بابا خادم حسین شاہ 38 آلا۔ ہک ویݨ پڑھدے ہوندے ہن، جیڑھے پنی ٻیٹھے ہو۔ لتھا بے وس تھی کے۔ منظوریاں والے ویݨ۔ لتھا بے وس تھی کے، لتھا بے وس تھی کے، ہوا سینے توں وچ صدقے جاواں، جی کراں، ہتھ نہ بنھو، جی کراں سید، لتھا بے وس تھی کے، آپ لتھا ہے، او جوانیاں ماݨے، واہ گھوڑے توں۔ بݨ کے سوال کریندا۔ جݙاں شبیہ نکلے سارے جھک ونڄیا۔ میں بھلیا نہیں۔ ایہا ڳل سمجھا کے دعا پیا ݙینا۔ ذوالجناح آوے، سلام کرے، طواف کرے، کیوں؟ اوکھے ٹائم ساتھ ݙتا ہئی بتول دے پتر۔ جیویں حاجی کعبے دا طواف کریندا ہے۔ حسین نوں کعبہ سمجھس، طواف شروع کیتس، تیر آندا پاسے تے جھلیندا، پتھر آندا پاسے تے جھلیندا، نیزہ آندا پاسے تے جھلیندا۔ ہک پاسا پر ہو ڳیس، ݙوجھے پاسے دوڑنا شروع کیتس، ݙوجھا پاسا ہی پر ہو ڳیس، سمجھ ڳیا ہے نہیں بچدا۔ قریب آن کے گوݙی لائیس، وت پاسا لایس، وت پیر چم کے آہدا ہے، جے چڑھ سڳدے تاں چڑھ آ، دھی دروازے تے آ ڳئی ہے۔ بسم اللہ کرا، بسم اللہ کرا، جے چڑھ سڳدے تاں چڑھ آ، بھیݨ سݙ کھلی مریندی ہے۔ امام فرمیندن، گھوڑا میری مک ڳئی، میں نہیں ولدا، واپس ول جا۔ گھوڑا رو پیا ہے۔ امام ݙٹھا، گھوڑا رنا کیوں ہے؟ مولا غریب تے تک نوں پئی۔ امام فرمیندن، گھوڑا میں زخمی ہاں، پیاسا ہاں، مجبور ہاں، میں نہیں چڑھ سڳدا۔ اگر چڑھ آواں تاں کے کریسیں، کدے لے ویسیں؟ مولا حکم ݙے خیمے بھیݨ کول پہنچاواں۔ حکم ݙے مدینے نانے کول پہنچاواں، حکم ݙے نجف قریب ہے بابے کول پہنچاواں۔ گھوڑا میں راضی، میرا اللہ راضی، میرا نانا راضی، میری ماں راضی، میرا بابا راضی۔ گھوڑا حسین دعا پیا کریندا ہے، ہݨ توں لا قیامت تک شہادت میری پڑھیسی، شبیہ تیری نکلسی۔ میریاں 4، 4 سال دیاں چھوٹیاں چھوٹیاں دھیاں تیری واڳ نپ کے سلام کریسن۔ ول جا، میری مک ڳئی۔ گھوڑا رنا ہے، گھوڑا رو نہیں، میں تیری منیندا، ہک میری من۔ مولا کیڑھی مناں؟ امام فرمیندا ہے، نہ خیمے لے جا، نہ مدینے لے جا، نہ نجف لے جا، جدے میں حسین آکھاں، ادائیں لے جا۔ مولا حکم ݙے، کدے لے ونڄاں؟ امام ترے وار اٹھن تے وت ٻیٹھن، رو کے فرمیندن، جے لے ویندا تے وت سݨ، گھن ونڄ اکبر دی، ہر لاش اتے۔